گذريل رات ڀارت هڪ ڀيرو ٻيهر پاڪستان جي مختلف علائقن ۾ حملا ڪيا، جن کي پاڪ فوج منهن ٽوڙ جواب ڏيندي مڪمل طور ناڪام بڻائي ڇڏيو. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جي ميڊيا بريفنگ. پاڪ فوج جي ترجمان ٻڌايو ته ڀارت طرفان لاهور، چڪوال، راولپنڊي، بهاولپور، اٽڪ، گوجرانوالا، سنڌ جي علائقن ڇور، گهوٽڪي جي علائقي مياڻو ۽ ڪراچي جي علائقي ملير سميت 12 هنڌن تي هيرب ڊرونز اماڻيا ويا، جن کي پاڪ فوج جي بهادر جوانن بروقت ڪارروايون ڪري تباهه ڪيو. تباهه ٿيل ڀارتي ڊرونز جا ملبا انهن علائقن ۾ موجود آهن. مياڻو ۾ ڊرون حملي ۾ هڪ شهري شهيد ۽ هڪ زخمي ٿيو. لاهور ۾ ڊرون حملي ۾ پاڪ فوج جا چار جوان زخمي ٿيا. پاڪ فوج جي ترجمان ليفٽيننٽ جنرل احمد شريف چوڌري چيو آهي ته ڀارت نه رڳو خطي پر پوري دنيا جي امن کي خطري ۾ وجهي رهيو آهي، پاڪستان جي هٿياربند فوج پوري طرح چوڪس آهي، هندستان پاڪستان جي فضائي حدن جي ٻيهر ڀڃڪڙي ڪئي، هي ڏاڍو ئي سنگين معاملو آهي، رات به پاڪ فوج ڀارت کي منهن ٽوڙ جواب ڏنو، ڀارت طرفان ڊرون اماڻڻ کليل جارحيت آهي، ڀارت مسجدن ۽ شهرين تي حملي جو ذميوار آهي. ۽ دفاعي وزير خواجه آصف ڀارت سان مڪمل جنگ جو خدشو ظاهر ڪري ڇڏيو. هڪ انٽرويو ۾ خواجه آصف جو چوڻ آهي ته پاڪستان ڇڪتاڻ وڌائڻ نٿو چاهي پر ڀارت صورتحال وڌيڪ سنگين بڻائي پئي وڃي، ان ۾ ڪو شڪ ناهي ته پاڪستان هڪ مڪمل جنگ لاء ڀرپور طريقي سان تيار آهي، پاڪ ڀارت ڇڪتاڻ هڪ مڪمل جنگ جي شڪل اختيار ڪري سگهي ٿي، ڀارت عالمي سرحد جي ڀڃڪڙي ڪري صورتحال وڌيڪ سنگين بڻائي ۽ دهلي سرڪار لاڳيتو ڇڪتاڻ وڌائي رهي آهي. ۽ ناظرين هن وقت تائين جون خاص خبرون وڌيڪ خبرن اپڊيٽس لاء وزٽ ڪيو اسان جي website Awaz T V dot T V ۽ ڏسندا رهو آواز نيوز.